دریا ایں، دریا مارا ہچ نیست، ما برو گڑا قبری بجا مارا۔ ہمودا چہ کار انت؟ اے ظاہر ہے کہ سرکار شامل ایں، شامل مبی و اے شیشہ کجا چہ کئیت؟ ہمے کہ ما و گٹکا دوا نہ بند کشی، شرتریں مال نشہ و شراب ایں نو، ہیرون ایں نو، چرس ایں نو، تریاک ایں، اے بند بہ بی، شراب بند بہ بی، مردم آزات بی۔ گونڈے گونڈے بچکا ننکا معصوما، اے کشا شیشہ، ما نام نہ دارے دگہ کہ راشٹرے چیئے درتا۔ ایشاں بند بکن، گڑا بزاں من نہ قسمی خدایا۔ گنوکا بند بکن، ما ہمے دست بندی کنے، نشہ بند۔ نشہ۔ اے ظالماں وتی قیدانی توکا کتگا۔ اے ظالم و قاتلانا گوشاں مئے ماتانی لخت جگراں بیارے۔ مئے گوارانی براتاں بیارے۔ مئے ماتانی لخت جگراں بیارے۔ اے ظالماں، ما 15 روچے ہمے واسطہ اودا دھرنا دئیگا ایں۔ شما گوار بے ہمراہ۔ ما اگاں باندا چند روچ ءَ بعد پدا شمارا بگوشیں کہ اے گوادر ءِ گواراں، اے سر ءِ گواراں، اے ضلع ءِ گواراں، نی پدا در آئے، شما در کائے؟ ما وتی مجبوری ءَ چہ اتکگیں۔ مئے مجبوری ہمیشہ مئے دریا ءِ ٹورلاں بند بکناں۔ مئے مجبوری ہمیشی کہ مئے چیک پوسٹ ءَ ختم بکناں۔ مئے مجبوری ہمیشی کہ لاپتہ چکاں بیاراں۔ عدالت ءَ پیش بکناں۔ اگر آیاں سمجھو انچیں جرم کتا، بلے عدالت آیاں جستا کا۔ اگر آیاں انچیں جرم کتا کہ پھانسی آیانی سرا کا، بلے کل عام دیم بلے آیاں پھانسی بی۔ مگر بلے ایجنسی والا چست مکننت، بلکہ انچیں یہ چک بیگڑ مرچی آیانی مات سوک و لاپا سڑکانی سرا چماں چہ کوراں، پاداں چہ لنگاں، شما بیارت عدالت ءَ پیش کنت، ہما جرم کتگ کشگ بلے عدالت کشیت۔ مرچی ما اتکگیں، وتی میتگ ءَ چہ ہمینچو مردم کشتا، ما اتکگیں ادا کہ مئے براتانا شریں کار بہ ملیتے۔ او مئے برات اتکگاں ادا، مئے براتاں 10 کلاس، 12 کلاس ونتا، بے روزگار ترگا ہاں۔ ظاہر اے بے روزگار کہ ترگا ہاں، اے وتی بے روزگاری ضد ءَ چی نشہ ہم کننتے۔ نی ما گوشیں نی اے چیز بند بہ بنتے، نشہ ادا ما چلیتے۔ گوادر ءِ علاقہ ءَ چہ ہبرے آں۔ مرچی مئے بلوچ گواراں شما گندگ ءَ، ماتاں گندگ ءَ، اے ہمے وجہ ءَ چہ ادا اتکاں، اے مجبوراں۔ پہلے اے آسودگ بیتگاں، وتی لوگاں نشتگاں بیتگاں۔ مرچی ٹرالر ءِ وجہ ءَ چہ بزگاں، دو دو روچ ورگ نہ وراں۔ اور دومی گپ ما ہمے واسطہ ادا در اتکیں کہ دومی مئے مات، برات، پت برتگ انت، 21 سال بی لاپتہ ءَ گاراں۔ اگاں مئے برات پتانا جرم کتا، آیاں بیارے قانون ءِ حوالہ ءَ بدیے، آیاں ہرچی کتا آیاں پھانسی بدیے، مئے دیما بیارے۔ بلے یک ماتی ءِ واسطہ بلائیں ہبرے، یہ چکے لاش گم شدے، مرچی ما ادا ہمے واسطہ مجبور در اتکگیں۔ مرچی ما اے تعداد ءَ شما گندگ ءَ ات، گورنمنٹ کہ شما گوشتگ غریب، لاچار، درست، ما شما پکی، بلے انشاءاللہ انچیں انچیں روچے کہ اللہ تعالی مئے سر ءَ دینی روچ ءَ نازل کا۔ بلے مرچی ما تعداد ءَ جنینانی کرا چارتے مولانا ہدایت الرحمان ءَ اللہ بخت ءُ عمر بدیا۔ مرچی ہمائی ءِ بدولت ءَ مرچی کہ مئے دریا تباہ کتا ظالماں۔ ہما ظالم کہ دریا ءَ مئے پت ءُ پتاں، پت ءُ پیرکاں ہمے دریا ءِ پشتا مارا لاپ داتا۔ بلے دے ظالماں دریا تباہ کو۔ اے ظالماں دریا تباہ کو۔